الرحيم صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمؤمنين سبحان الله والصلاة والسلام على طبيب قلوبنا ونبي نفوسنا مولانا ومولى الثقلين اسمه مكتوب مرقوم منقوش محفوظ في اللوح والقلم جسمه معطر مطهر منور في البيت والحرم أعني بالقاسم محمد صلى وعلى آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا ورحمة الله على أحبابهم ومحبيهم وشيعتهم ومواليهم وأصحابه المنتجبين جدا أكبر جدا أكبر آخیا बैठा प्यू को बेवस तुरना पै गया बंदा पुछदा पुत्र दे कातल तू मैदा कबरहा किथल है बिस्मिल्लाह कराम जिदा अकबर आखिया वो मैं लहे बैठा प्यो को बेवस टुरना पै गया बंदा पुछदा पुत्र दे कातल तू मैदा अकबर हा किथल है मबाद قال الله تبارك وتعالى في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون صلوات